السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. حركات زبر زیر پیش کو حرکات کہتے ہیں. زبر زیر پیش کو جلدی پڑھیں، تھوڑا بھی نہ کھینچیں. الف ہمیشہ خالی ہوتا ہے، جو الف خالی نہ ہو وہ حمزہ ہے. زبر کی آواز اوپر کو اٹھتی ہے. حمزہ زبر با زبر با تا زبر تا ثا زبر ثا جیم زبر جا حا زبر حا خو زبر خو دال زبر دا ذال زبر را را زبر را زا زبر زا سین زبر سا شین زبر شا صاد زبر صا غاد زبر غا طا زبر طا ضا زبر ضا عين زبر ع غين زبر غ فا زبر ف قاف زبر ق كاف زبر ك لام زبر ل ميم زبر ما نون زبر ن واو زبر وا ها زبر ها حمزه زبر ا يا زبر يا يا زبر يا. ناظرین، اس کو پڑھنے کے دو طریقے ہیں. ابھی جو آپ نے سماعت فرمایا اس کو ہجے کے ساتھ کہتے ہیں، اور اب جو میں آپ کے سامنے پڑھنے جا رہا ہوں اس کو رواں کہتے ہیں. ا با تا ث ج ح خ د ذ و ز س ش ص و ط ظ ع غ ف ق ك ل م ن و ه ا ي. درس دال زبر د را زبر را دغ سین زبر س دغاس و دعا واو زبر و دال زبر د و د عین زبر ع و دعا عبد عین زبر ع با زبر با عبا دال زبر دا عبادا کسبا کاف زبر کا سین زبر سا کسا با زبر با کسبا دخال دال زبر دا خا زبر خا دخا لام زبر لا دخال بلغ با زبر با لام زبر لا بلا غين زبر غ بلغ وجد واو زبر و جیم زبر جا وجا دال زبر دا وجا دا سا
سجدہ سین زبر سا جیم زبر جا سج دال زبر دا سجدہ